şervanên li Iraqê Bavê Ekrem silav û rêz. Gelek spas. navê birayê Şikrî ji bo bavê wî bavê Şikriyê delal silav û rêzê me jî bo re û ji bo xwişka xwe Şikriyayê ji bo hemû kesê amade bên li vê derê silav û rêz û hurmet û gelek spas. حتى أصدر كتب تلك صوته مركز. شابين خسو خو عدولي خالت خو اللي بدلاني سوري شابين داي بابين خو سلاف ريز بشابين بكوزابا هر بجي. هلا دلو هلا دلو. عاشق جزيرة جزيرة آلي كشك مهديا هرنوي آلي كشك بعدريا هرنوي آلي كشك خانكيا هرنوي آلي كشك شاريا ون هرنوي آلي هر كشك سريشكيا هرنوي آلي هر كشك خطاريا هرنوي آلي كشك دوغاديا هرنوي آلي كشك نسيريه هرنوي آلي هر كشك خوشاوا ون هرنوي آلي هر كشك بابيريا ون هرنوي آلي كشك اسمنيا ورنوي آلي شكلو دردت نازكه شيرينه ردك اسكت ما بحالي. هولا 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 بو مروان جابر وي وي سلامش بنا مالا شیخ قیرو هر سی برای حاضر بو شب مروان زبان ناریناوی بجب مال باتوان سلام و ریز. سلامك طيبة جبور كريبة مني هجا بابي آزادي دلال كي خيري عثمان وعائلتي بي بخير وسرسران وسرسوان بنابي كوما طارق شيخاني بخير بيت. الريز والسلامش الريزاني جنبرا زافان بو خسو خزوري خو العراقي شابين سعيد الشكرياي السعدية وسعادي جالك سباس. هر بجی هر بجی هر صاحب تو دایکا خور بله سلامک انجی اورو دیاری انجی بخاطر اهم میوان اپناوی حجی برای انجی اورو دیگه دیاری انجی بخاطر چابین مروانو جبو هم میوانین هاتین بخیر بین سر سرانو سر جوانو و دایی بابی خود عراقی سلام و ریز حرمتو گلک سپاس هر بجی. اوه ای کاله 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 لای بابا کاله هر میرم اختیاره عمري وين اتصاله شغلاوي بطاله بروجي هسبي فاله بشبي ناله ناله نامي كاله دي بلاي بابو اوبا يلا. zavayê bo dayê babên zava li Iraqê. Meta zavayê bo dayê babên Iraqê. Ji kê? Tariq Şêxanî bi çavên Îsam û ser çiyayê Başik û Behzana Delal. Êvî dikin ji Xwedê ku Êzîdxana me û Kurdistana Delal bide azadkirin ji van dijminên dinyayê. Silav û rêz. Emrê wî 90 sal e, er şixla wî betal e, Ev rojê hespê fal e.